Bonjour et bienvenue sur votre chaîne. Aujourd'hui, nous expliquons et résolvons le livre de la langue française 5e année primaire. Bonjour mes chers amis, je m'entraîne. séquence 1, page 21. مرحبا بكم أصدقائي الأعزاء. أتدرب. المشروع الأول الصفحة 21. 1. Chante avec tes camarades. 1. غني مع زملائك. tes camarades وتعني زملائك. Qui suis-je? Qui suis-je? أو من أنا؟ من أنا؟ Je vis dans le grand désert. Je vis dans le grand désert. Je porte les tentes très grosses sur mes deux bosses, sur le sable du désert, sur le sable du désert. Je transporte les habits et du riz léger et rapide. Je suis le. قال لي أترجم. Qui suis-je? من أنا أعيش في الصحراء الكبيرة. أنا أنقل الخيم الكبيرة أو الضخمة جدا. sur mes deux bosses. deux bosses تعني العرعورة يعني هاته. sur mes deux bosses sur le sable du désert على رمل الصحراء. أنا أنقل الملابس والأرز غير. léger et rapide يعني بخفة و rapide يعني بسرعة. بخفة وسرعة. je suis le. أنا أكون. من أكون يا ترى؟ هنا قال لي هو عبارة عن حيوان يعيش في الصحراء ويحمل الخيم والملابس والأرز ولديه دو بوصيات. هو الجمل. لكن هناك فرق بين الجمل الذي نقول عنه باللغة الفرنسية le chameau وأيضا هناك فرق بين le chameau و le dromadaire. le chameau وهو الجمل الذي له une seule bosse واحدة هكذا فقط. أما le dromadaire une seule bosse. أما le dromadaire فلديه 2. هو هذا 1 2 deux bosses. je suis إذا نكتب هو ماذا قال لي sur mes deux 2 bosses. إذا هو le dromadaire. أيضا هو يعني جمل. نقول je suis le dromadaire. qui est l'animal qui correspond à l'image. من هو الحيوان الذي يمثل الصورة؟ ها هي الصورة. un chien أو كلب. un chameau أو جمل أو un chat وتعني قط. هنا في الصورة يمثل جمل. قلنا جمل أو dromadaire. le chameau ou le dromadaire c'est la même chose. قلنا عنهما بأنهما متشابهان. الفرق الوحيد هو أن الجمل هذا le chameau لديه بوس واحدة، أما le dromadaire لديه 2.
qui correspond à l'image. من هو الحيوان الذي يمثل الصورة؟ هو الجمل. un chameau. هاي الإجابة صحيحة. un chameau. قال لي recopie le poème dans ton cahier. أي أعد كتابة الشعر أو هذا على كراسك. puis souligne le verbe. ثم سطر تحت الأفعال باللون الأخضر و les compléments d'objet direct en rouge والمفعول به بالأحمر. نرى أنا سأسطر تحت الفعل وأضع المفعول به le complément d'objet direct في دائرة. نبدأ. je vis هو عبارة عن فعل. إذا ماذا تحت خط؟ dans le grand désert. قلنا كيف نعرف le complément d'objet direct أو كيف نعرف المفعول به. نسأل بماذا. هنا je vis dans le grand désert يعني أعيش في الصحراء الكبيرة. نسأل أعيش في ماذا؟ لا تصلح، لا نستطيع أن نطرح هذا السؤال، فهي جملة ركيكة عندما نقول أنا أعيش ماذا. هو في الأحرى نحن نقول بالفرنسية je vis quoi، أي أنا أعيش ماذا. لا تصلح. إذا le grand désert أو الصحراء الكبيرة ليس مفعول به. الآن je porte أي أحمل، هو عبارة عن فعل أحمل. je porte des tentes. هنا نلاحظ tente بأنها مفعول به. نسأل je porte quoi، أحمل ماذا؟ أحمل خيم des tentes très grosses ضخمة جدا. sur mes deux bosses sur le sable du désert على رمل الصحراء. je transporte أي أنقل، هو عبارة عن فعل أنا أنقل. des habits je transporte quoi، أنقل ماذا؟ أنقل الملابس والأرز. الإجابة هنا صح والسؤال صح. إذن des habits أو الملابس والأرز إدري هي عبارة عن مفعول به أو نرمز له ب COD. léger et rapide بخفة وبسرعة. je suis le dromadaire. الآن قال لي décris cette gazelle bizarre. صف هذه الغزالة الغريبة. ها هي الغزالة. صف هذه الغزالة الغريبة puis présente-la à tes camarades. ثم صفها أو قدمها لزملائك. n'oublie pas لا تنسى de lui donner un joli prénom، ولا تنسى أن تعطيها اسم جميل. قال لي هنا une patte أو رجل، une patte واحدة، رجل واحدة هذه. une queue أو ذيل، ها هو الذيل. des oreilles أو الأذنين، des oreilles. des yeux أي العينين. الآن un museau وهو الذي تقريبا يعتبر الكمامة. ليس الكمامة أو القناع الواقي، لا، هو هذا الذي يشمل هذا الذي يشمل الفم والأنف. لماذا سميناه كمامة؟ لأن الكمامة تغطي الأنف والفم، لذا هنا هذا سميناه كمامة. الآن un ventre وتعني بطن، des cornes وتعني قرنين،
un poitrail. Un poitrail ما هو؟ هو الجزء الذي بين الصدر والرقبة هو هذا. هو الجزء بين الصدر والرقبة. الآن un front وهو الجبين وهذا. الآن قال لي صفها. مثلا الآن نبدأ الوصف. قال لي لا تنسى أن تعطيها اسما جميل. نعطيها اسم جميل. نبدأ بالقراءة. مثلا cette gazelle s'appelle Margarita. هذه الغزالة اسمها Margarita. Elle a un museau blanc. لديها كمامة. ماذا قلنا؟ الكمامة هي le museau هو الكمامة. un front bleu. un front وهو الجبين. front هو الجبين. des yeux noirs. des yeux هما العينين. لديها عينين أي نوار تعني سوداء وتينة. جبين أزرق. لديها كمامة بيضاء. جبين أزرق. عيون سوداء. et des oreilles vertes وأذنين خضراوين. oreilles تعني أذنين. elle a aussi deux cornes وتعني قرنين. deux وتعني اثنان وهي الياء والنون في آخر قرن. عندما نضيف قرن للياء والنون تصبح قرنين أو اثنان. الآن coloré ملونة en rouge et rose بالأحمر والوردي. un poitrail jaune الجزء بين الصدر والرقبة لونه أصفر. le ventre est rose. le dos est bleu clair. le dos أو الظهر est bleu clair وتعني واضح. ما معنى واضح؟ أي ليس لون قاتم أو بالأحرى الأزرق السماوي. لودو الظهر لونه أزرق سماوي. ما معنى سماوي؟ معناها فاتح أو أزرق فاتح. une queue أو ذيلة bleu أي ذيلة أزرق. et 4 pattes colorées en rouge, verte, grise et violette. وأربعة أرجل ملونة باللون الأحمر الأخضر الرمادي وفيوليت وتعني البنفسجي. c'est une gazelle pardon, là on écrit le L. Je répète. multicolore يعني متعددة الألوان. c'est une gazelle multicolore. الآن 3 regarde l'image. انظر للصورة. في الصورة ماذا يوجد؟ dans cette photo نتعلم التعبير. dans cette photo في هذه الصورة il y a وتعني يوجد أي في هذا الشيء يوجد. il y a un lézard. هناك سحلية. الآن puis écris vrai ou faux. ثم اكتب صح أو خطأ. corrige ce qui est faux pour décrire l'animal. صحح ما هو خطأ لتصف الحيوان. الحيوان يعني بها le lézard أو السحلية. قال لي c'est un lézard du désert. إنه سحلية الصحراء. هنا نراها فوق الرمل.
animal يعني هو يعيش في الصحراء. إذا نكتب vrai أو صحيح. vrai أو صحيح. الآن قال لي il a deux cornes. لديه قرنان. سحلية ليس لديها قرنان. ليس لديها قرنان. نقول faux. Elle a 4 pattes fines. لديها 4 أرجل رقيقة. 4 أرجل رقيقة. لديها 1 2 3 والرابعة من الجهة الأخرى. سي vrai. نكتب vrai. أما il est brun. إنه brun. هذا عبارة عن لون. brun وتعني بني فاتح. brun. il est brun. نلاحظ اللون هنا هو صح. هو بني فاتح. نكتب vrai. الآن il a une petite queue. لديه ذيل قصير. هنا نلاحظ بأن لديه ذيل طويل. نلاحظ ذيلها يمتد. إذا نقول faux أو خطأ. il vit dans le désert. يعيش في الصحراء. يعيش في الصحراء أو صح vrai. الآن نصفه. قال لي à partir de la photo d'un animal de ton choix. انطلاقا من صورة حيوان تريده اكتب نصا لكي تصفه ثم ألقه لزملائك أو ألقي على زملائك. نحن نصف هذا الحيوان وهو le lézard أو السحلية. Le lézard est un petit reptile. Il vit dans le désert. Il est brun. Il a une longue queue et quelques pattes fines. C'est un lézard du désert. أو السحلية هي زاحف صغير تعيش في الصحراء. لونها هو البني الفاتح. Il a une longue queue. لديه ذيل طويل et quelques pattes fines وبعض الأرجل الرقيقة. C'est un lézard du désert. إنها سحلية الصحراء. Merci pour votre attention et si vous aimez cette vidéo, n'oubliez pas de cliquer sur le